وآل محمد طب صلی علی محمد وآل محمد بسم اللہ الرحمن الرحیم اللهم سکر لقلوب کل مخلوقاتی یا توبا بحق یشم سائلا مقلبو یا مقلب القلوب یا والی خراسان ادرکنی فی سبیل اللہ اللهم صلی علی محمد وآل محمد صلوات سارے صحبان بلند آواز منت کرانگا جڑے جوان بھائی بیٹھے تھوڑے تھوڑے تھک گیا آجو تو سامنے آجو گرم بند کر کے آ جائیے پیچھے نہیں بڑی مہربانی بسم اللہ چلو ٹھیک ہو گیا جن کا دل کیا ہوا کوئی گل چھ تاری دار بھی لائے تو پھر میں اس بندے ساری زندگی رزق کی کمی نہیں آ سکتی جہاں ساڑھے چودہ تو کھلے دل نال درود پڑھے اللہ قبولیت والا وقت ہے قبولیت والے دہاڑے قبولیت والی راتاں اور یاد رکھنا قدیمی عزادار تشریف فرماؤ دعاواں دی قبولیت دی جا ہے مجلس حسین اپنی اپنی اوکھیاں دعاواں ذہن چ رکھ کے انہاں دی مستجابی دی خاطر صلوات سارے صحبان بلند دوار آباد شاد رہو زندہ و سلامت رہو پیشہ بے رول گر تو پیشہ لو ساڈے جوان ہے ساڈا عقیدہ ہے جس جگہ مظلوم کربلا دی سفیدہ وچ دی پھولی وچ دی اس مقام تے مدینے والے موجود ہوندے کربلا والے آندے شام والے آندے اس عزت والے دربار وچ پنج بارہ چودہ نو حاضر ناظر سمجھ کے ایک صلوات انہاں دے شان شان تے زندہ و سلامت رہو مجمع کافی ہے سلوات دی آواز تھوڑی ہے دل مطمئن نہیں ہویا سرت عالیہ سمجھ کے حق کے سیدہ سمجھ کے سلوات بلند آواز نال پڑھو صلی علی محمد و آل محمد عصمت دے ہک ملک دا نہیں پورے جگ دا نا زہرا ہے حکم ہے سیدادے دا حکم دی تعمیل حاضری وعدہ ہی وعدہ وفا ہو گیا جناب دے چہریاں دی زیارت ہو گئی اجازت بابا جی اجازت بادشاہ سید سردار دی موجودگی میں چار سلطنت نوکری دا آغاز کرن لگا جرت نہیں اوقات نہیں میں اس پاک بی بی دے فضائل بیان کر سکاں شان بیان کر سکاں لیکن جو کچھ مدینے والے سرداراں دی دتی ہوئی خیرات ہے وہ جناب دی جھولیاں تک بیچ کے دعا دی رسید حاصل کرنا چاہوں نایاب چہرے اور چنے عزادار میرے سامنے تشریف فرماؤ چار سترہ میں پڑھ لگا کہ شانتی مالک ام الحسن کریمین شریف ہیں عصمت دے ایک ملک دا نہیں پورے جگ دا نازا ہدائے پھر سنو عصمت دے ایک ملک دا نہیں پورے جگ دا نازا ہدائے اس علاقے لے میں قسمن آہداں دین اللہ دی شارگ دا نازا ہدائے جڑا بول سکتا وہ بولے میرے نال بھائی بسم اللہ کرا جی آباد رہو سلامت رہو جی میں بسم اللہ جی خطبہ ہی پڑھ سکوں میں قسمن آہداں دین اللہ دی شارگ دا نازا ہدائے جڑی ہاتھ ہے درد مندری ہے اندے نگ دا نازا ہدائے آباد رہ بھائی سلامت رہ بھائی سلامت رہ بھائی جڑی ہاتھ ہے درد مندری ہے اون دے نگ دا نا زہرا ہے جڑی سر سرور تے ڈھاندی ہے اس پگ دا نا زہرا ہے ہتھاں نوں سلام ہی بھائی آباد رہیں بھائی سلامت رہیں مل کے سارے قرآن پڑھ سج مل کے بولے بھائی حیدری علی علیہ السلام صلوات بلند آواز نال پڑھو سارے سارے اعوذ باللہ من الشیطان
الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین محبت بھری صلوات سیدنا صحبت گل میں آباد رہو جی سلامت رہو خطب دباب آدتن نے عبادتن ربائی پڑھتا رہا سید سردار دا حکم ہے رات دن دیاں ڈیوٹیاں بادشاہ والیاں حکم ہے خطبے دا چار سترہ پڑھن لگا جی اجازت بہت دیکھی میرے پاس صحبت گل میں اگر خار کلی بن جاتے تھوڑا جا بیدار ہونا ہے تھوڑا جا وقت ہوندا کیا جی صحبت گل میں اگر خار کلی بن جاتے وقت ہوندا کیا خائن و غاصب و غدار ولی بن جاتے بولی تیرا بولن چودہ نو پسند ہے بھائی آباد رہے سلامت رہے بھائی خائن و غاصب و غدار ولی بن جاتے خائن و غاصب و غدار ولی بن جاتے تیادہ گھر نہ فرماتے نبی مولا نہ جانے کتنے فرار علی بن جاتے سارے بولو ہاتھ جا کے بولو اے دری ای میرے جڑا نارا مرے اسی دواری کرے اسی بولو اے دری سلامت رہو سلامت رہو جی آباد رہو جی سلامت رہو جی چلو جناب دی محبت نو ویکھ کے دل جو میں چار سترہ ہور تلاوت کر لوں پڑھیے چار سترہ ہور آباد رہو جی سلامت رہو معاشر میں مریدوں سے یہ کچھ پیر کہیں گے جڑ دنیا داری دے چاچا جی جھوٹے پیر ہو سن مالک زبان کلام وچ ہور تفسیر دے وچ جڑے دنیا داری دے جھوٹے پیر ہو سن دیہاڑے معاشر دے چاچا جی انہاں دا حال کیڑا ہونا پیر ناصر شاہ جی پیر محسن شاہ جی پیر صاحب اگے اگے جڑے جھوٹے پیر ہو سن پیر صاحب اگے اگے مرید پیچھے پیچھے تھوڑی سونی توجہ دی قسم ہے چھڑا انجے نہیں مرید دامن چ ہاتھ پایا ہو سی اگے سی بابا جی اوکھا ٹائم آ گیا ہے اس ٹائم واسطے تہن دنیا تے مرشد منے ہے چلو جنہ بندے انج کیتا انہاں واسطے میں ستر انج پڑھ دیواں یا میں آسان کر کے آکھ دیواں بابا جی ہوں آپ بھی جنت جاؤ تو سانو بھی لے جاؤ سلامت رہیں بھائی آباد رہیں آباد رہیں بھائی جیو جی آپ بھی جنت جاؤ سانو بھی لے جاؤ جڑے جھوٹے پیر مرید نو جواب دیتا ہے پڑھا رو بھائی معاشر میں مریدوں سے یہ کچھ پیر کہیں گے کیڑی گل ہم خود ہیں پریشان تمہیں اپنی پڑی ہے ہم خود ہیں پریشان تمہیں اپنی پڑی ہے ہم خود ہیں پریشان تمہیں اپنی پڑی ہے آواز دے جائے کہ حق
हक छीना था जिसका दरवाजा है जन्नत पे वही बीबी खड़ी है। मातमी दी जुत्ती नु सलाम है। हम खुद है परेशान, तुम्हें अपनी पड़ी है आवाज दे जाए तो कहां जाए के हक छीना था जिसका दरवाजा है जन्नत पे वही बीबी खड़ी है। जोली बरक पुत्रां दे शहर आबाद होने नस्लां दी खैर होने। लो जी कसीदे दे करीब आ जिथे तक तुसीं सुनिया आसानी नाल उत्थों तक करीब पढ़ सां, जिथे तुसीं आख्या भी ठीक हो गया उत्थों छड़ दे सां। मैं बिस्मिल्लाह करां इन्हां दे वेड़े वसन दी जोली भर के उठना। ਇਹ ਮਾਲਕ ਤੁਹਾਡੀ ਮਿਹਨਤ ਨੂੰ ਵੀ ਰੰਗ ਲਾਉਣ, ਬਾਨੀਆਂ ਨੂੰ ਮਾਲਕ ਦਿਨ ਦੁਗਨੀ ਰਾਤ ਚੁਗਨੀ ਤਰੱਕੀ ਅਤਾ ਫਰਮਾ, ਵਸੀ ਰਿਜ਼ਕ ਅਤਾ ਫਰਮਾ। ਜਿਤਨੇ ਇਸ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਦਰਬਾਰ 'ਚ ਖਾਲੀ ਝੋਲੀਆਂ ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ, ਬਖੀ ਆਲੀ ਸਹਿਨ ਤੁਹਾਡੀਆਂ ਝੋਲੀਆਂ ਪੁਰ ਕਰ ਕੱਢੋ। ਪਿਛਲੇ ਭਾਈਆਂ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਜੀ, ਪੜ੍ਹੀਏ ਕਸੀਦਾ। ਦੁਆਏ ਮੰਗੋ, ਚਲੋ ਦੋ ਮਿੰਟ ਦੀ ਮੈਂ ਗੱਲ ਕਰ ਲਵਾਂ, ਕਿਉਂਕਿ ਤਾਲੁਕ ਮੇਰਾ ਸ਼ੇਖਪੁਰਾ ਨਾਲ। ਮੈਂ ਸਾਡੇ ਇੱਕ ਵੱਡਿਆਂ ਦੀ ਗੱਲ ਏ, ਵੱਡੇ ਅਸੀਂ ਜਿਵੇਂ ਵੱਡਿਆਂ ਤੋਂ ਤੁਸੀਂ ਦਰਸ ਲਿਆ, ਜੋ ਤਰਬੀਅਤ ਜੇ ਅਸੀਂ ਵੱਡਿਆਂ ਕੋਲ ਲਈ, ਪਹਿਲੇ ਅਸੀਂ ਦੋ ਮਿੰਟ ਦੀ ਗੱਲ ਨਾ ਕਰ ਲਈਏ ਕਸੀਦੇ ਤਾਈਂ ਪਹੁੰਚ ਨਹੀਂ ਸਕਦੇ। ਚਲੋ ਔਖੀ ਸੌਖੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਸੈਯਦ ਨੌ ਕਰਾਂ, ਆਬਾਦ ਰੋਜ਼। ਇਹ ਦੁਆ ਇਹ ਮੰਗੋ ਇਨਾਂ ਦੀ ਮਾਰਫਤ ਹਾਸਲ ਹੋ ਜਾਵੇ। ਚਲੋ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਦੇ ਨਾਂ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ। ਇਲਮ ਦੋਸਤ ਹਜ਼ਰਾਤ ਚਿਹਰੇ ਮੈਨੂੰ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ, ਮੈਂ ਦਿੱਲੇ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਇੱਕ ਫਰਮਾਨ ਤੋਂ ਆਪਣੀ ਨੌਕਰੀ ਦਾ ਆਗਾਜ਼ ਕਰਾਂ। ਕਸੀਦੇ ਤੱਕ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਇੱਕ ਫਰਮਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਕਸੀਦੇ ਦੇ ਨੇੜੇ ਆ। ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕੋਲ, ਮਾਸੂਮ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਗਿਆ ਜੀ, ਛੇਵੇਂ ਬਾਦਸ਼ਾਹ। ਬੋਲ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਬੋਲ, ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਤੂੰ ਬੋਲ ਸੇ ਮੈਂ ਤਾਂ ਵੀ ਜ਼ਾਕਰਾਂ, ਤੂੰ ਨਾ ਬੋਲ ਸੇ ਮੈਂ ਫਿਰ ਵੀ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਰਾਂ। ਭਾਵੇਂ ਤੁਹਾਡੇ 'ਚ ਮੈਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਆਇਆ, ਟੁੱਕਰ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਨਾ ਲੈਣ ਦੇ ਥੱਲੇ ਮੇਰੀ ਔਕਾਤ ਤੋਂ ਚੋਖਾ ਸਾਈਂ ਮੁਲਕ 'ਚ ਮੈਨੂੰ ਦੇਂਦੇ ਪਏ। ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਗਿਆ ਚਾਚਾ ਜੀ, ਸਾਹਿਲ ਆਇਆ, ਉਹ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਸਲਾਮ ਕੀਤਾ, ਕਦਮ ਬੋਸੀ ਕਰਕੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ, ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਬੈਠੇ ਮਾਂ ਪਿਓ ਨਸੀਬ ਹੋ ਜਾਏ, ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ, ਬਾਦਸ਼ਾਹ ਮੇਰਾ ਇੱਕ ਮਸਲਾ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ, ਜਿਹੜਾ ਤੂੰ ਸਵਾਲ ਕਰਨਾ ਉਹ ਵੀ ਦੱਸਾਂ, ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਰਹਿਣਾ, ਜਿਹੜਾ ਤੂੰ ਸਵਾਲ ਕਰਨਾ ਉਹ ਵੀ ਦੱਸਾਂ ਜਵਾਬ। ਬਾਦਸ਼ਾਹ ਨਹੀਂ, ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਪਤਾ ਤੂੰ ਕੀ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਲੇਕਿਨ ਇਹ ਮਜਮਾ ਆਮ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਨਾ, ਇਨਾਂ ਨੂੰ ਦੱਸ ਤੂੰ ਮੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰ, ਮੈਂ ਤੇਰੇ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇਵਾਂ। ਅਹਿਲੇ ਇਰਫਾਨ ਲੋਕ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ, ਔਰ ਦੂਰ ਦੂਰ ਤੱਕ ਮਕਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਫਰੀ ਦੀ ਸੱਤਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਟੁਰ ਜਾਵੇ, ਸਰ ਚਾਹੋ ਬਈ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਬਾਦਸ਼ਾਹ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਸਵਾਲ ਕਰ, ਅਸੀਂ ਕਿਹਾ ਬਾਦਸ਼ਾਹ ਇਹ ਫਰਮਾਓ ਗੁਨਾਹ ਕਿਆ ਹੈ। ਸਖੀ ਇਸ ਬੰਦੇ ਦੇ ਪਾਸੇ ਡਿੱਠੋ, ਅਲੀ ਦੇ ਅਲੀ ਪੁੱਤਰ ਇਸ ਬੰਦੇ ਦੇ ਪਾਸੇ ਡਿੱਠੋ। ਅਕੀਦੇ ਵਾਲੇ ਬੰਦੇ ਹੋ ਤੇ ਅਕੀਦੇ ਵਾਲੇ ਬੰਦਿਆਂ 'ਚ ਪੜ੍ਹਨ ਦਾ ਲੁਤਫ ਹੀ ਹੋ ਰਹੇ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ, ਅੱਛਾ ਕਿਆ ਪੁੱਛੇ ਜੀ ਬਾਦਸ਼ਾਹ, ਇਹ ਫਰਮਾਓ ਗੁਨਾਹ ਕਿਆ ਹੈ। ਸਖੀ ਦੇ ਪਾਸੇ ਡਿੱਠਾ ਮੁਸਕੁਰਾ ਪਏ, ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਦਾਰਾਇਨ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਜਵਾਬ ਤੋਂ। ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਪਾਸੇ ਡੇਕ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਆ ਦਿਨ ਆ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਗੁਨਾਹ ਕਿਆ ਹੈ। ਅਕਲ ਕੇ ਹੋਤੇ ਹੋਏ, ਅਕਲ ਕੇ ਹੋਤੇ ਹੋਏ ਹਮ 14 ਕੀ ਮਾਰਫਤ ਕਾ ਨਾ ਹੋਣਾ ਯਹੀ ਬੜਾ ਗੁਨਾਹ ਹੈ। ਹੱਥਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ, ਮਕਰੂਜ਼ ਕੀਤਾ ਸਾਥ ਅਲੀ ਰਜ਼ਾ ਨੂੰ ਜਿਸ ਤਾ ਚਾਹ ਕੇ ਤਾਈਦ ਕੀਤੀ। ਬਿਸਮਿਲ, ਅਕਲ ਕੇ ਹੋਤੇ ਹੋਏ
ہم 14 کی معرفت کا نہ ہونا یہی بڑا گناہ ہے۔ انعام دی بابا جی، پیر ناصر شاہ جی، پیر محسن شاہ جی، انعام دی معرفت ہے کیا؟ سرکار سلمان دہلی سے سیدات داڑی دے نال بہاری دیندے ہیں۔ اکی دیہڑے ایک بندہ آیا، اس منڈے تے ہاتھ رکھیا جی، سلمان دہلیز صاف کر رہے ہیں، سرکار سلمان ہاتھ چھڑا کے آدھے، جا اپنا کام کر، میں داڑھی صاف کر رہے ہیں۔ اب آد رہے ہیں، بولن دی کوشش نہ کریں بھائی، میں بسم اللہ کروں، میں داڑھی صاف کر۔ اس کے مدت ہو گئی تینوں اس دہلیز تے داڑھی دے نال بہاری دیندے ہیں، یہ دس سکنا ہے یہ دروازہ کس لکڑ دا بنایا ہوا ہے؟ سرکار سلمان اس دے پاس ڈے کے آدھے، جھلی ماں دے پترا، میں کدی اکھ چا کے ڈٹھا اکائی نہیں، اے معرفت، اے معرفت، انہاں دی معرفت حاصل ہو جائے۔ قصیدہ میں تھوڑے علاقے دا پڑھن لگا، اے تھوڑے کول رجویا ہے، چنیوٹ، چنیوٹ دے شاعر بھائی ثاقب رضا، انہاں دا لکھیا ہوئے قصیدہ، سب تو پہلے اے 17 تھوڑے نوکر تلاوت کیتی ہیں۔ نیٹ دا دور ہے، میڈیا دا دور ہے، میرے بعد مالکاں دے ڈھیر سارے مدعا ہے 17 تلاوت، قصیدہ ہے پاک حسین علیہ الصلوۃ والسلام دی سواری دا، 10 محرم کربلا دا میدان، ٹھیک ہے، ہسنا چاہیے، بادشاہ دے فضائل چ ہسنا بھی چاہیے، ویکھے جی میرے پاس، 10 محرم کربلا دا میدان، پاک امام حسین علیہ الصلوۃ والسلام دی سواری، نام پاک مرتجز، زخمہ چ زخم، تیراں چ تیر، راتواں دی پئی، کولوں پچھلے سال دا گزر ہویا، اس آخیا بھی وہ ویلا چنگا نہ ہا جڑا تیرا بچپن ہائی، ایک بادشاہ دے کول رہندا ہاویں، کھاون چنگا، پیون چنگا، جٹاں دا مدینے والے شہداں دے دروازے تے ہیں تے تینوں ملیا کیا ہے؟ اب ویکھنا تیری حالت کیڑی ہے، جڑا پاک مرتجز اس نوں جواب دیتا ہے، پڑا قصیدہ، پاک مرتجز دی آواز دیا، تینوں میں دساں مینوں اس دہلیز تے آ کے ملیا کی ہے؟ پاک امام حسین علیہ الصلوۃ والسلام دی سواری اندے پاس لے کے دین، آ میں دساں، ہاں میں اس کی سواری، بنا ہوں جہاں میں، میں اس کی سواری، بنا ہوں جہاں میں، جس کی سواری محمد بنے ہیں۔ ہتھاں نوں سلامی، معرفت نوں سلامے، آباد رہو جی، سلامت رہو جی، میں اس کی سواری، بنا ہوں جہاں میں، وہ جس کی سارے بولو مل کے بھائی، یہ آدھا گل مک گئی، پاک مرتجز دی آواز آندی، جھلیا گل تے جے ہن شروع ہوندی پئی ہے، آ تینوں میں دساں اس دہلیز تے آ کے مینوں فائدہ کیڑا ہویا ہے، مینوں ملیا کی ہے، مینوں انعام کیڑا عطا ہویا، بادشاہ امام حسین علیہ الصلوۃ والسلام دی سواری، پاک مرتجز ایندے پاس نے کہہ دین، آ تینوں میں دساں، میرا قدم پہلا حویلی میں آ، مجھے پنجتر نے گلے سے لگ، معرفت نو سلام ہے، عقیدت نو سلام ہے بھائی، مل کے نہیں مجمع ڈھیرے نعرے دی آواز تھوڑی، ہاتھ بلند کر کے سارے بولو حیدری، یا علی علیہ الصلوۃ والسلام، پاک مرتجز دی آواز آندی ہے، میرا قدم پہلا حویلی میں آیا،
तुझे पंज ने गले से लगाया, बताऊं तुझे मैं मेरी शान क्या है, बताऊं तुझे मैं मेरी शान क्या है। सलाम जिस शेर वास्ते मैं कसीदा शुरू किया जी, जेडे मातमी जवान बैठे सत्रह उन्होंने वास्ते तिलावत करन लगा जी। याद है होर तेरी केड़ी शान है, केड़ा तेरा मुकाम है, पाक मुर्तजा दिन आतिन दसा जिस गल ते मैनू नाज है मैन फखरे, पाक मुर्तजा दिन आतिन मैं दसा वो चादर के जिस को कोई छू ना पाया, मुझे उसमें वो चादर के जिस को कोई छू न पाया, मुझे उसमें जहरा ने दाना खिलाया, वो कुरान में भी मेरा तज़करा है, वो कुरान में भी मेरा तज़करा है, मेरे कदमों की खाक खाके शिफा है। आबाद रोज सलामत रोज, ज़िंदगी दराज होवे जो बन सके, आबाद रहो जी सलामत रहो जी। कसीदे चलो एक शेर का हुक्म है, उस शेर सुन लो। कसीदा है सैन मलिका तो लरब बीबी दी अजमत दा, पाक हसनैन दी पाक नानी दी अजमत दा कसीदा। इस बीबी की जरूरत नहीं, औकात नहीं इस बीबी के फजाइल मैं बयान कर सका, मैं तो बाजी यू कुछ पढ़ता रहना, मैं इस बीबी के फजाइल की पढ़ा, मैं तो इतना कुछ ज़्यादा रहना। जिस बीबी का खर्चा नबूवत का चर्चा कर दे वे, इस्लाम में ऐसी मौत बिन हस्ती नु खदीजा तुल कुबरा आ दे। बोल तो सही भाई, बंदा पहली दफ़ा आ जाए हैरान होके वेख ही नहीं आवी दा भाई। आबाद रहो सलामत रहो जी। ए किस शान दी मालक है पाक सैन खदीजतुल कुबरा सलामुल्लाह अलैहा। पढ़िए शेर कसीदे दा भाई। हाँ खुदा ने मुंतखिब करके वसाया घर खदीजा दा, सलामत रहो जी आबाद रहो जी। मिलके सारे बोल रहे जी भाई यारी अलैहि सलातु वसलाम। खुदा ने मुंतखिब करके वसाया खदीजा, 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 खुदा ने मुंतखिब करके वसाया खुदा ने मुंतखिब करके वसाया घर खदीजा दा, खुदा ने
करके बचाया कर खदीजा जहां थे मुरसल आजम बनाया बर खदीजा जहां थे मुरसल आजम बनाया बर खदीजा जहां थे मुरसल आजम बनाया बर खदीजा नबी दे दीन ते बीबी खदीजा खर्च इंज कीता नबी दे दीन ते बीबी खदीजा खर्च इंज कीता जिथा मंगते गनी बन गए ओ हे दर खदीजा दा سلام یا علی علیہ الصلوۃ والسلام لکھ وریا کا خدا نے منتخب کر کے بسایا گھر خدیجہ دا خدا نے منتخب کر کے بسایا گھر خدیجہ دا خدا نے منتخب کر کے بسایا گھر خدیجہ دا خدا نے منتخب کر کے بسایا گھر خدیجہ دا جہاں تے مرسلِ آزم بنایا بر خدیجہ دا جہاں تے مرسلِ آزم بنایا بر خدیجہ دا نبی دے دین تے بی بی خدیجہ خرچ ان کیتا نبی دے دین تے بی بی خدیجہ خرچ ان کیتا جتاں منگتے گنی بن گئے او ہے در خدیجہ دا آباد رو جی یا علی علیہ الصلوۃ والسلام جتاں منگتے گنی بن گئے او ہے در خدیجہ دا جتھاں منگتے گنی بن گئے او ہے در خدیجہ دا ویکھ میرے پاسے جتھاں منگتے گنی بن گئے او ہے در خدیجہ دا بابا جی میں تادرن بی بی تیرا جوڑ کوئی نہیں بی بی تیرا سانی کوئی نہیں کوئی بندہ سوال کر سکتا علی رضا جعفری ممبر حسین تے کھڑ کے ایڈی وڈی گل کردا کھڑا ہے نبی دیاں اور بیویاں بھی ہیں اس ہور بیویاں بھی ہیں اس بی بی دے بارے کیوں کھڑا ہے بی بی تیرا جوڑ کوئی نہیں بی بی تیرا سانی کوئی نہیں آ کی دعوی کیتا ہے دعوی دی دلیل پیش کر کے شیخ پوریا گل کڑیا کھڑا جاندا ہے ایندا شو اے نبی بنیا ایندا دے تیرے مقدر دی گل ہے تیرے پیراں تے ہاتھ لاویں تے تو بولے میرے نال آباد رہے علی علیہ الصلوۃ والسلام اس واسطے دا کھڑا ایندا شو ہر نبی بنیا ایندا دے سلام ایندا شو ہر نبی بنیا ایندا دے بر علی بنیا ایندا شو ہر نبی بنیا ایندا دے بر علی بنیا ابو طالب نکا بنیا گواہ وچ خود چلے بنیا ابو طالب نکا بنیا گواہ وچ خود چلے بنیا نکاح میرا رسول ہمیشہ کمال کرتا ہے میرا رسول ہمیشہ کمال کرتا ہے
ٹبے والے جو فیصلہ بھی کرے بے مثال کرتا ہے. پیادہ میرے رسول کو شمس و قمر سے مت پہچان، ارے ایسے کام تو ان کا بلال کرتا ہے. ساڈے تے اعتراض ہوندا ہے شیعہ علی علی چوکھا کر دین، نبی نبی تھوڑا کر دین. درجات بلند ہون قبلہ شہید علامہ ناصر عباس ملتان علی. ایک بندے سوال کیتا قبلہ شیعہ جڑے ہیں شیعہ اے علی علی چوکھا کر دین، قبلہ مسکرا پہ اس بندے دا ہاتھ نپ کے آ دین. آ تین دساں اسی علی علی چوکھا اس واسطے کرنے ہاں نبی نبی آکھن دی جات آ جاوے. ہائے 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 ہائے. معذرت نال پھر اعتراض نعت نہیں پڑھتے. معذرت نال اد رات دا ٹائم ہے، دور دور تک آواز جا رہی ہے، لاؤڈ سپیکر دے سامنے کھلو کے میں گل کر رہا ہوں. سانو وہ فضائل نہیں آتے. آٹا تھا نہ دانا تھا. جلی ماں دے پترا تو آنا وہ گھر آٹا دانا کو نہیں، وہ پیاد ہے میں پوری کائنات اپنے سونے واسطے بنائی ہے. آباد رہو سلامت رہو جی. کیا کہنے پھر زید ایسی بیماری ہے جڑے پچھلے بھائی بیٹھے ہو، زید ایسی بیماری ہے جن کا علاج ہی کوئی نہیں ہے. تے جے تو زید تے جڑ گئے ہیں پھر علی رضا دا چیلنج خدا کی ذات کا جس کو حبیب کہتے ہو، حشر میں جس کو بشر کا نصیب کہتے ہو، عرب کی رانی خدیجہ کنیز ہو جس کی شرم کی بات ہے اس کو غریب کہتے ہو. سلامت رہو آباد رہو. لو جی نعت بھی تے قصیدہ بھی مکس رلا کے پڑھ دے بھی ہے. پڑھیے جی پنجابی دیا سطران بالکل ٹھیٹ پنجابی پڑھیے جی. ہے سارے بھائیوں کا پروگرام پنجابی دی سطر ایک پڑھ لیے جی. ہاں سارے جگ تو نیرالا سلام ہے بھائی آباد رہیں سلامت رہیں آباد رہیں. رتبہ رسول دا مل کے سارے قرآن پڑھ سو جی مل کے بولو سارے سارے حیدری علی علیہ السلام. رتبہ رسول دا صدقہ رسول دا رتبہ رسول دا صدقہ رسول دا رتبہ رسول دا صدقہ رسول دا. بابا جی اس علاقے دا چنے بریک مجمع میرے سامنے تشریف فرمائے. ایک اشارہ میں کرنا ہے بریک ازاداراں دے وچ ایک اشارہ کرنا ہے سمجھنا تے آپ پہ پہنچنا تے آپ پہ تے گل کڑی آکھنا چاہندا بلگ مہدی آیت دا سرور دے تا پر چڑھ بلگ مہدی آیت دا سرور دے تا پر چڑھ بلگ مہدی آیت دا سرور دے تا پر چڑھ بلگ مہدی آیت دا سرور دے تا پر چڑھ بلگ مہدی آیت دا سرور دے تا پر چڑھ بلگ مہدی آیت دا سرور دے تا پر چڑھ بلگ مہدی آیت دا سرور دے تا پر چڑھ بخن دی آنکھ کے مکرے خطبہ رسول دا بسم اللہ کرا جی. رتبہ رسول دا صدقہ رسول دا خطبہ رسول دا. بابا جی ایک اشارہ میں اور کر لگا تے گل کڑی آکھنا چاہنا پاک نبی دی دیدا جیڑا دل وچ بغدر کہندا پاک نبی دی دیدا جیڑا دل وچ بغدر کہندا پاک نبی دی دیدا جیڑا دل وچ بغدر کہندا پاک نبی دی دیدا جیڑا دل وچ بغدر کہندا پاک نبی دی دیدا جیڑا دل وچ بغدر کہندا ہے
سلام ہے سلام ہے ایک اشارہ میں ہور کر لگا ویکھی میرے پاس میں شیخ پورے آیا ایک اشارہ میں ہور کر لگا ویکھی میرے پاس او کھو والا واقعہ یاد ہے اب بولو تو صحیح یاد ہے یاد ہے وہ پانی لین کلایا ڈول سٹیا جن آیا یاد ہے نا وہ واقعے نو ذہن چ دوبارہ رپیٹ کرو تے گل کیڑی آکھنا چاہنا بھیر علم دے کھوتے وچ ہے جنہ دے للکارا بھیر علم دے کھوتے وچ ہے جنہ دے للکارا بھیر علم دے کھوتے وچ ہے جنہ دے للکارا بھیر علم دے کھوتے وچ ہے جنہ دے للکارا بھیر علم دے کھوتے وچ ہے جنہ دے للکارا بھیر علم دے کھوتے وچ ہے جنہ دے للکارا علی دا غلام بنیے تے ساری زندگی آرام ملدا ہے صدقے جاواں علی ولی دا غلام بنیے تے ساری زندگی آرام ملدا ہے چاچا جی علی دے در تے جے سر جھکائیے تے پھر ولایت دا جام ملدا ہے لکھ لوگ آخر شیخ پوری گالی ہے شیخ شیخ پوری مشرکن آ میں میرا تے عقیدہ ہے رزق مولا علی دے در تو صبح ملدا ہے تے شام ملدا ہے بس جے کو اما حلالی جاوے تے او کو حیدر امام ملدا ہے ہاں اے نبیاں دی محنت ہے مجلس دے وچ آیا کر متھے وٹنا پایا کر او جیندے پتر دی کھیڈ نماز
ਨੂੰ ਨਿਜ਼ਾਮੇ ਕੁਦਰਤ ਹੁਸੈਨ ਸੰਭਾਲਿਆ ਹੈ, ਪੌਦਾ ਦੀਨ ਦਾ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਸਖੀ ਲਉ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਦੇ ਦੇ ਪਾਲਿਆ ਹੈ, ਫੂਕ ਮਾਰ ਕੇ ਮੂੰਹ ਨਾ ਸਾੜ ਲਵੀ ਓਏ ਅੱਗੇ ਕਈ ਵਾਰੀ ਤੈਨੂੰ ਟਾਲਿਆ ਹੈ, ਇਹ ਦੀਵਾ ਤੇ ਤੋਂ ਨਹੀਂ ਬੁਝਣਾ ਇਹਨੂੰ ਪਾਕ ਸ਼ਬੀਰ ਨੇ ਪਾ ਲਿਆ। ਖੈਰ ਭਾਈ ਹੁਣ ਬੋਲਿਓ, ਹੁਣ ਬੋਲਿਓ, ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਚਨੇ ਉੱਡ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਭਾਈ, ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਹੈਦਰੀ ਯਾਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ, ਜੀਕਰਾਂ ਜੀਕਰਾਂ ਇਹ ਨਬੀਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਹਾਂ ਲੁੱਟੇ ਗਏ। ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਦੀ ਕਨੀਜ਼ ਦਾ ਪੁੱਤਰ ਆ, ਮਾਤਮੀਆਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਖਾਕ, ਮੈਂ ਮਸਕੀਨ ਦੇ ਸਿਰ ਦਾ ਤਾਜ। ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਹਿਨਾਂ ਨਸੀਬ ਹੋ, ਮਾਂ ਪਿਓ ਨਸੀਬ ਹੋ, ਮੁਸਾਹਿਬ ਦੇ ਆਸ਼ਕ ਲੋਕ ਹੋ, ਜਿਹੜੇ ਧੀਆਂ ਦੇ ਪਿਓ ਬੈਠੇ। ਇਸੇ ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਨੂੰ ਬਚਾਉਣ ਦੀ ਖਾਤਰ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਜੰਗਲਾਂ 'ਚ ਰੁਲ ਗਈਆਂ। ਇੰਨੀ ਹੋਈ ਖੈਰਾਤ ਹੀ ਸੈਯਦ ਦੀ ਦੁਆ ਦਾ ਟੋਰਿਆ ਆਇਆ ਮੈਂ। ਯਾਦ ਰੱਖੀ, ਜੇ ਸੈਯਦ ਦਾ ਹਯਾ ਨਹੀਂ ਨਾ ਕੀਤਾ, ਉਸ ਦੁਨੀਆਂ 'ਤੇ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਖਟਿਆ। ਅੱਧ ਰਾਤ ਵਾਲੇ ਮਿੱਟੀਆਂ 'ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਂਦਾ ਪਿਆ, ਇਸੇ ਨੂੰ ਰੋਂਦਾ ਪਿਆ ਨਾ, ਲੋਕਾਂ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਹਯਾ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦੀ ਖਾਤਰ, ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਨਬੂਅਤ ਦੀ ਖਾਤਰ, ਬਾਬੇ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦੀ ਖਾਤਰ ਉਹ ਬੀਬੀ ਬਹਿਰਾ ਗਈ, ਜਾਂਦੇ ਬਾਬੇ ਨਾ ਯਾ ਪਤਾ ਜੋ ਮੇਰੀ ਧੀ ਦਾ ਕੱਦ ਕਿਤਨਾ ਹੈ। ਸੋਹਣੀ ਆਏ ਕੀਤੀ, ਇਹੀ ਸੋਹਣਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ, ਸਾਲਾ ਦੁਨੀਆਂ ਦੇ ਦੁੱਖਾਂ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਿ। ਪੁਰਾਣਾ ਜੇ ਕਵੈਨ ਮੈਂ ਕਰਨ ਲੱਗਾ, ਜਿਹੜੇ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਬੰਦੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ, ਕਬਰਾਂ 'ਚ ਵੰਜ ਸੁੱਤੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਣ, ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਸਾਈਂ ਮਨਜ਼ੂਰ ਹੁਸੈਨ ਮਨਜ਼ੂਰ ਸ਼ੇਖੂਪੁਰਾ ਲੈ, ਉਹ ਇੱਕ ਵੈਨ ਪੜਦੇ ਹੁੰਦੇ ਹਨ, ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਾਲਾ ਕਿਸੇ ਦੀ ਧੀ ਨਾ ਉਜੜੇ, ਚੱਲ ਕਿਸੇ ਬਹਿਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਦਾ ਬਿਰਾਹ ਨਾ ਮਰੇ। ਜਿਹੜੇ ਬਹਿਣਾਂ ਦੇ ਬਿਰਾਹ ਬੈਠੇ ਹੋ, ਧੀਆਂ ਦੇ ਪਿਓ ਬੈਠੇ, ਇੱਕ ਵੈਨ ਸੁਣ ਲਓ, ਹੋ ਸਕਦਾ ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਮੈਨੂੰ ਪੜ੍ਹਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਾ ਪਵੇ। ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਇੱਕ ਵੈਨ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਹਨ, ਇਹਨਾਂ ਲਫਜ਼ਾਂ ਦਾ ਸੁਭਾਵ ਉਹਨਾਂ ਦੀ ਰੂਹ ਨੂੰ ਪਹੁੰਚੇ, ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਹਨ, ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਚੁਬਠਰਾ ਜਾਗੀਆਂ ਸੈਨੀ, ਕਦਾ ਨਹੀਂ ਆਖਿਆ। ਹਰ ਬੰਦਾ ਆ ਤੇ ਇਸੇ ਵਾਸਤੇ ਗਿਆ ਨਾ, ਉਸ ਨੂੰ ਰੋਆ ਵੀ ਹੈ ਜਿਸ ਨੂੰ ਸਕੀਆਂ ਬੇਨਾ ਨਹੀਂ ਰੋਸਣੀਆਂ। ਮਿੰਨਤ ਮੁਸਾਹਿਬ ਵਿੱਚ ਕਾਇਦ ਕਰੇ ਹਰ ਦਿਲ 'ਚ ਕਮਰੇ ਹੁਸੈਨ, ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਕਾਨ ਦੇਵਣ ਦੀ ਖਾਤਰ ਹਾਜ਼ਰ ਹੋ ਜਾਣ। ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਵੈਨ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਹਨ, ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਚੁਬਠਰਾ ਤੁਦ
ਦੀਆਂ ਜਾਗੀਆਂ ਸੈਣੀ ਵੋ ਜੜਾਂ ਸ਼ਾਮ ਦੇ ਪਾਲੋਂ ਆਈਆਂ ਰੋਵਣਾ ਦੇ ਲੋਗੋ ਕਈ ਰਾਵੀ ਲਿਖ ਗਏ ਤ੍ਰੈਣੀ ਪੂਰੇ ਰਹੀਆਂ ਖੜੀਆਂ ਜ਼ਹਰਾ ਕੰਡ ਪਿੱਛੋਂ ਤ੍ਰੈ ਭਰ ਅਮੀਰ ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਹੈ ਨਹੀਂ ਨਿਕਲੀ ਆਲਿਓ ਅੱਲਾ ਨਾ ਹੋਵਿਆ ਸ਼ਾਮ ਨਾ ਰੁੱਲਣ ਵਾਲੀ ਦੀਆਂ ਸ਼ਰੀਫ ਦੀਆਂ ਬਜ਼ੁਰਗ ਪੜਦੇ ਹੁੰਦੇ ਆ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਪੂਰ ਸ਼ਰੀਫ ਮਲਾਦਾ ਨਜ਼ਰ ਪਈ ਸਾ ਰੁਕ ਗਿਆ ਆਉਣ ਦੀ ਮਾਤਮੀ ਨਾ ਮਾਤਮ ਕਰੇ ਤੇ ਕੌਣ ਕਰਸੀ ਬਈ ਕਾਤਲਾਂ ਤੋਂ ਦੇ ਵਾਸਤਾ ਮਾਜ਼ਾ ਸਦਕੇ ਸਦਕੇ ਜੀ ਕਰਾਂ ਲੱਖ ਵਰੀ ਆਖਾਂ ਸੈਯਦ ਨੌਕਰਾਂ ਜੀ ਕਰਾਂ ਬਾਬਾ ਜੀ ਨੌਕਰਾਂ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਪੂਰ ਸ਼ਰੀਫ ਮਲਾਦਾ ਬਾਜ਼ਾਰ ਦੀ ਭੀੜ ਤੇ ਨਜ਼ਰ ਪਈ ਸਾ ਰੁਕ ਗਿਆ ਖਿਆਲ ਰੀ ਦਾਦਾ ਰੋਵਣ ਵਾਲੇ ਲੋਗੋ ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਹਾਏ ਵੋ ਕਾਤਲਾਂ ਤੋਂ ਦੇ ਵਾਸਤਾ ਮਾਜ਼ਾ ਹੁਕਮ ਹੈ ਮੁਸਾਹਿਬ ਜ਼ਰਾ ਲੰਬਾ ਪੜੇ ਹੈ ਸ਼ਾਮ ਦਾ ਬਾਜ਼ਾਰ ਏ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਉਸ ਬੀਬੀ ਦਾ ਕਦਮ ਆਇਆ ਜਿਹਦੇ 18 ਬਿਰਾਹ ਹਨ ਬਾਬਾ ਜੀ 18 ਬਿਰਾਵਾਂ 'ਚੋਂ 16 ਬਿਰਾਵਾਂ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਾ ਜੋ ਸਾਡੀ ਬੇਨ ਦਾ ਕਦ ਕਿਤਨਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਹੋ ਗਈ ਮਿਲ ਗਈ ਮੈਨੂੰ ਹਿੱਸੇ ਦੀ ਮੇਰੀ ਖੈਰਾਤ ਮੇਰੀ ਖੈਰਾਤ ਝੋਲੀ ਪੈ ਗਈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਨੀਆ 'ਤੇ ਕਿਸੇ ਦੁੱਖ ਹੀ ਤੇਰੀ ਹੈ ਨਾ ਨਿਕਲੇ ਇੱਕ ਵੈਨ ਇਤਨਾ ਬੁਲੰਦ ਕਰੀ ਜੋ ਨਾਲ ਵਾਲਾ ਬੈਠਾ ਅਜ਼ਾਦਾਰ ਤੇਰੀ ਹਾਏ ਦਾ ਗਵਾਹ ਬਣ ਜਾਵੇ ਅੱਧ ਰਾਤ ਦੇ ਟਾਈਮ ਮਿੱਟੀ 'ਤੇ ਬਹਿ ਕੇ ਸ਼ਰੀਫਾਂ ਦੇ ਗਮ 'ਚ ਰੋਵਣ ਵਾਲਾ ਅਜ਼ਾਦਾਰ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਆਇਆ ਆਮ ਆਦਮੀ ਨੌਜਵਾਨੋ ਸ਼ਲਮਾਂ ਪਿਓ ਨਸੀਬੋ ਪਹਿਲਾ ਕਦਮ ਆਇਆ ਹੈ ਚਾਚਾ ਜੀ ਮੌਲਾ ਦੇ ਮਦਾਓ ਬੀਬੀ ਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਆਇਆ ਸੈਯਦੋ ਦਿਲ ਦੁੱਖ ਜਾਵੇ ਮਾਫ ਕਰ ਛੱਡਿਆ ਜੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਮੰਜ਼ਰ ਕੈਸਾ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਮਰਦਾਂ ਦੀ ਭੀੜ ਲੋਕ ਸ਼ਰਾਬ ਪੈ ਪੀਂਦੇ ਨੇ ਉਹ ਇੱਜ਼ਤਦਾਰ ਮੁਕਾਨੀਓ ਹਰ ਪਾਸੋਂ ਮਾਰੂ ਮਾਰੂ ਦੀ ਆਵਾਜ਼ ਏ
مکان دیا چھتاں تے عورتاں دا رش جنہاں بندیاں دی ہائے نہیں نکلی مکان دیا چھتاں تے عورتاں دا رش جنہاں جھولیاں چ پتھر پائے ہوئے ہیں ایک بائد پاسے اشارہ کر کے پتھر مار کے آدھیاں بگدلے لے لو باغی دیاں بہنا آ گئیاں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ظاہرہ جائیاں راضی نہیں بھی مکان قبول ہوئے جی بدلے لے لو علی دیاں دیاں آ گئیاں مکدی میری پڑھائی زیادہ تو زیادہ دو یا ترے منٹ ویکھی میرے پاس بابا جی مکان دی چھت ایک عورت ہے تاریخ چند نام صفیہ لکھا ہے اس دی چار یا پنج سال دی دھی ہے ماں دے دامن چ ہاتھ پائے اس تے ہول ہول بول کیا دی آنا اماں اسیں قیدیاں دا تماشا دیکھوں اسیں قیدیاں کو پتھر ماروں امتحان دی خاطر آدھی میرا بیٹا کئی کو پتھر مرے سے ہول ہول بول کیا دی اما او دیکھ جڑی میرے سن دی قید نے ہائے کر لوی ہائے کر لوی جن میل لباس اے جن کرنا چو رات پی واندی ہے جھنک دے کیا دی نہ میرا بیٹا نہ اسا قیدیاں کو پتھر مارنے نہ اسا قیدیاں دا تماشا دیکھنا اما وجہ کیڑی ہے رو کیا دی بیٹا تو نہیں جان دی مدینے جس بیبی تو میں قرآن پڑھ دی رہی ہاں علی اللہ کوشش کری ایک مکان ہو جاوے بھائی جس بیبی تو میں قرآن پڑھ دی رہی ہاں اس بیبی میں منع کیتا ہے صفیہ بس لگ دیا قیدیاں دا تماشا نہ دیکھیں ہر قیدی سزاوار نہیں ہوں بلکہ ہو سکے پر سنگے تے قیدیاں دی امداد کریں میرا بیٹا بازار چلو جڑے جوان بیٹھے ہونا واسطے ستر پڑھ لگا بازار چلو او دیکھ او جڑا قیدی ہے جڑا کڑیاں چ قید ہے اندے گلے چ وزنی تو کے میرا بیٹا لوگاں دا جڑا بھی نقصان ہوئے لوگ پانی روندے ہیں اللہ جانے غریب دا کیڑا نقصان ہویا ہے غریب رات بیٹھا روندا ہے جا اس دے کول بھلا وی یار جا اس دے کول جا اس نو آکھ دی میرے سلام ہووی میری ماں دا سلام ہووی کہہ دی تیرا دشمن زمانہ ہے تیرے نال پردہ دار کہہ دین میری ماں پیا دی پردیس وچ کسے شے دی ضرورت ہووی اساں پردے آئے اساں مدینے والے سرداراں دے منن والے ہاں واہ بھائی واہ واہ بھائی واہ کوشش کریں تیاری کریں ایک وین کرن لگا اسا مدینے والے سرداراں دے منن لے بنا سرجا جی ٹرد ٹردی آ گئی اس مقام تے آئیے جتے سجداں دا آدم کڑیاں تے متھا لا کے رات بیٹھا روندا تے منہ نہیں بول ایویں آ کے کڑی تے ہاتھ پایا ایویں ہلاوا دے کے دی کہہ دی بڑا امیر ہے بندہ جی دی آئے نہیں نکلی ہولے ہولے بول کے آدھی کہہ دی اوے اس علاقے دے ماتی میں جڑے ویلے تریجی وار کہہ دی آکھ اس واکر دے بابے کڑیاں تو متھا چایا ہے ہولے ہولے بول کے صفیہ دی دھی دے سر تے ہاتھ رکھ کے آدھے بسم اللہ میری بہن صفیہ دی دھی سونی ہائے کیتی ہے واہ بھائی واہ بسم اللہ میری بہن صفیہ دی دھی بابا جی صفیہ دی دھی غور نہیں کیتا آدھی کہہ دی میری ماں دی سلام ہوئی میرا ہی سلام ہوئی میری ماں پی ادی سب مدینے والے سرداراں دے منن والے ہاں پردیس ویکھنا تیرے نال پردہ دار کہہ دین دشمن زمانہ ہی ہر پاسو مارو مارو دی آواز ہی پردیس کسے شے دی ضرورت ہوئی تے سفر دے ہاں باکر دے غیور بابے ہول ہول بول کے فرمایا بیٹا جڑے ویلے واپس گھر ونجے نا اپنی ماں نو آکھی میں منگن والا کہہ دی نا واہ بھائی واہ میں اون دی رضا دے وچ قیدا بس اپنی ماں تے میری بہن صفیہ کو کہ بس میں دے قریب آ گیا جنت ملکہ زنجبار دی مہر لگی ہوئی ہے بس اپنی ماں تے میری بہن صفیہ کو آکھیں برا پیا دی من کس شے دی ضرورت نہیں جی میں تو چپ کر کے جملہ سن لیا صفیہ دی دھی حیران ہوئی ہے اے ماحول لوگ شراب پہ پیندے بدماشاں دی بھیڑ اے قیدی میری ماں نو بھین سڈے تڑپیے بابا جی چادر لہا کے زمین تے سٹھی اس پیراں تو نلائن بھول گئی اس بج پئیے گھر والے پاسے بس وین دے کری ماں بھائی بج پئیے گھر والے پاسے دوروں صفیہ دی دید پہ گئی او ماتمی نوجوان دوروں صفیہ دی دید پئیے صفیہ تو مسنل چھٹ گئی مٹی تے آ کے بہ گئی ਇਵੇਂ ਦੀ ਨੂੰ ਆਉਂਦਾ ਰਿੱਠਾ ਚੋਟੀਆਂ ਹਵਾ ਦੇ ਵਿੱਚ ਲਹਿਰਾਂ ਦੀਆਂ ਆਉਂਦੀਆਂ
ਇਵੇਂ ਦੂਰੋਂ ਬਾਈ ਵਧਾ ਕੇ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾਂ ਕੈ ਰਵਾਈ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਆਦੀ ਪਾਸੇ ਨਾਲੋ ਆਵਾਜ਼ ਆਈ ਰਸਤਾ ਦਿਓ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬੀ ਜੀ ਦੀਏ ਮੈਂ ਆਦਾ ਸਾਰੇ ਨਜ਼ਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰੋ ਵੈਨ ਕਰਕੇ ਆਖੋ ਯਾ ਅਲੀ ਨਸੀਬ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਰੱਬ ਮਿਲ ਦੇਣ ਤੇਰੀ ਧੀ ਦੇ ਸਰ ਤੇ ਚਾਦਰ ਕੋਈ ਨਹੀਂ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਹੋ ਗਈ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਮੁਕਾਨ ਆ ਗਈ ਪਰਦੇਦਾਰਾਂ ਚ ਮੁਕਾਨ ਜਲਨ ਦੀ ਖਾਤਿਰ ਆ ਗਈ ਉਸ ਮਕਾਮ ਤੇ ਆਈਏ ਜਿੱਥੇ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਕੜੀਆਂ ਤੇ ਮੱਥਾ ਰੱਖ ਕੇ ਰਾਤ ਬੈਠਾ ਰੋਂਦਾ ਆ ਕਿਆ ਦੀ ਕਹਿ ਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਿਆ ਮੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਬੋਲ ਪੇ ਪਾਉਂਦੇ ਮੈਨੂੰ ਭੇਣ ਸੱਡੇ ਮੇਰਾ ਸੱਕਾ ਵੀਰ ਇਬਰਾਹੀਮ ਸੱਡੇ ਮੈਨੂੰ ਭੇਣ ਸੱਡੇ ਮੇਰਾ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਵੀਰ ਸੱਜਾਦ ਸੱਡੇ ਬਰੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਮੈਨੂੰ ਭੇਣ ਸੱਡਣ ਵਾਲਾ ਤੂੰ ਕੌਣ ਏ ਬਾਜੀ ਬਾਕਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਰੱਤ ਟਿੱਪਾ ਮਾਰ ਕੇ ਵਹਿ ਪਈਏ ਇਹਦੇ ਪਾਸ ਸੱਡੇ ਕਪੜੇ ਸਾਲ ਵਾਲ ਹਟਾ ਕੇ ਆਦਰ ਮੈਂ ਦੂੜੇ ਖੂਹ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਮੈਂ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬੀ ਵਾਹ ਮਾਲਿਕ ਕੂਕਾਂ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਉਹ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਮੈਂ ਆ ਮੇਰਾ ਮੋਇਆ ਮੈਂ ਆ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਦੀ ਕਿਵੇਂ ਮੰਨ ਲਵਾ ਮੇਰਾ ਸੱਜਾ ਤੱਕੜੀਅਲ ਜਵਾਨਾ ਤੇਰੀ ਦਾੜੀ ਚਿੱਟੀ ਏ ਮੇਰਾ ਸੱਜਾ ਤੱਕੜੀਅਲ ਜਵਾਨਾ ਤੇਰੀ ਕਮਰ ਕਿਉਂ ਝੁਕੀ ਹੋਈ ਏ ਉਹ ਵੇਲੇ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਰੋ ਕਿਆ ਦਾ ਨਾ ਆਪ ਰੋ ਨਾ ਮੈਂ ਦਵਾ ਮੇਰੀ ਅਕਬਰ ਕਮਾ ਰੋੜ ਗਿਆ ਮੇਰੀ ਦਾੜੀ ਰੰਗ ਬਦਲਾ ਗਈ ਜਿੱਥੀ ਮਾਂ ਟੁਰਦੀ ਜੇ ਤੱਕ ਨਹੀਂ ਪਏ ਸੀ ਰੱਖਿਆ ਲਿਓ ਹੌਲੇ ਹੌਲੇ ਬੋਲ ਕੇ ਆਦੀ ਜੇ ਮਨ ਨਵਾਂ ਤੂੰ ਸੱਜਾ ਦੇ ਬਟ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾ ਤੇਰੇ ਨਾਲ ਬੀਬੀਆਂ ਕੌਣ ਵਹਿਣ ਕਰ ਗਿਆ ਦਿਨ ਜਿਹੜੀ ਜ਼ਈਫਾ ਦੀ ਕਣ ਦੇ ਪਿੱਛੋਂ ਅਲੀ ਦੀ ਵੱਡੀ ਦੀ ਏ ਆਦੀ ਜੇ ਮਨ ਨਵਾਂ ਤੂੰ ਸੱਜਾ